عوز السلام تانا تقبلنا زي يوتيوب قناه تعذبتنا خميت صنحنا زوان زدلنا يم زيناتات تحزلكم قريب لكم مكتالكم بخبر عدم ان فينهم علتاو زيناتات من تخبصحكم لايك شير سبسكرايب مقبر يترسعوا حوحات حجون زقبرون كبت اطوارات يوص خمزله زملاخت تنقسقس مسلتات قلص خوينا ميركبو كابز قدم حج مدفعات صار اير باكسكافاتر تخعيتم كوصن كلو استرأي كون كلو بسو من دما تانكتات كيترفه خوابي بلكع كابز يتفلط بوتا كم زوص تغير ينقسقس مهلاو زملاخت حبريتات بفيديو درجه بصفحات يزرغحلو بمسرت سمع بريتوريا حوحات كبت اطوارات الفيدرال منغست خركب ابتناي كلتا عامات خوينا تستاتف باما يتشح زقطرو عطقات دما كم مسرح تحدثو خمس حلفو تغيرو عتق خفوت حتى تثبيت يقبر لهم نير يخون برس جمر عطقاتنا يمفتح مسرح استغارات خون كلهم حوحات كولا ان تسمع زقمطم كلكلاتات بمتحس توسخ عطقاتنا اسلطين يمرق مهلاو يركب نايتم عطقات سلطنا مرقه بزملكت نايت خلل بزحان مرخبي كي ترفه شفن هو يرى كابز بتوسخي كابز توسن غزيات ندحر دما ابستفلالي بوتاتات تحابيومكم وانت قبيرهم زنورو استبهاله كبت اطوارات ينقسقس يريلو قالشو ليخوم زوت تنقسقس مسلتات نزوم كنتات يريو مهلاهم خون كلهم كساب حج زلو خنتات بز زوريا حوحات زبولو نغير يلن بوغم فيدرال منغست العلوا ايتاماجور شم سراويت فيلد مارشال برهانجلا كابز قدم حجي ابز غورو حدا زرو زحاقمو تانكتاتن مدفعاتن كتركبو لكم اب ايثيوبيا تانكن مدفعن زعاطه خلل يلن تግራይ አካል እት ፌዴሬሽንያ ትግራይ መድፈዕን ታንክን ክትዕጠቅ ትኽል ዝተገንጸለት መዓልቲዩ ንምግንጻል ድማ ጉልበተ ይድልን አሰራራሓ መንግስት ሰለበት መሰረት ኺዲሎም ተዛሪቦምኩም ዝነበሩ ዝከሪ ፊልድ ማርሻል ኣብትዋን ዘረቦም ወሲኹም ታንክን መድፈዕን ጸረ አየርን አረከቡ ዝሓለፈ ዘረከብኩም ወሎ እትስተረፈ ገና ሓቢኹም ኣቕሚጥኩም ኣለኹም ሕጂ ድማ ኣውጽእቱ እተብልወን ዘለኹም እዩ ሕጂውን ብመሰረት ስምዕ ፕሪቶሪያ አረከቡ ኢሎም ከም ዝነበሩ ዝከሪ በኻሊ አንፈት ኣውሶምን ኣኸባ ክግበር ዝቐነየ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ኣውዘውጾ መግለጽ ፌደራል መንግስት بمخصاص ناي افريكا حبرت ناي بروتوريا دو موال تخص سمع ادرادر تاكلاتن بهطط يتاكلوا لي بموال صاوعتهم حلالي فلو فيدرال منግስት عطقاتن ጉጅለታት بوداب معتقن ناي تخص دو موال سمع تحسب موال زخصص مجلጽ حوحات منግስት توسخ ጥፋት ካብዘ ስዕብ ካልኣይ ዙር ኩናት ንኽቆጠብ መሰረት ናይ ተخص دو موال سمع ግዴቱ ንምውጻእ ምስ حوحاتን ምስ ግዝያው ምሕዳር ትግራይ ብምትሕባር ክሰርሕ ይግባእ خبل አተሐሳሲ ወላ አብኤርትራ ንብዙሓት ዓመታት ብጸንሕና ኢሳያስ አፈወርቂ አገዛዝ አቀጻል ዕድል እቲ ሃገር ኣብ ሕተኸም ዘውድቕ ተገሊጹ ን30 ዓመታት ደም ዘፋሰሰ ኮይኑ ዝጸንሐ ብረታዊ ቃልሲ ጀሚሮም ንኢትዮጵያ ከም መግዛእት ብምሳል ንህዝቦም ሓደገኛ ነገር ብምዝራብ ክገዙ ዝጸንሑ ሰበስልጣን ኤርትራ ንኢትዮጵያ ከም በዳሊትን ደፋኢትን ገይሮም ብምቁጣር ንህዝቦም ንምግዛእ ዝጥቀሙሉ መንገዲ ዝነበረ ኮይኑ ሕጂ ግና ኣብ ኤርትራ ልዑል ሕቶታት ካብ ምልዓል ሓሊፉ ብፍላይ ንመንግስቲ ኤርትራ ዝቃወም ሓይልታት እናተወደቡ ምምጽኦም ንመንበረ ስልጣን ኢሳያስ አፈወርቂ ይናቃነቅዎ ከም ዘለው ተራዩ ኣብ ኤርትራ ን30 ዓመታት ዝተኻየደን ብዙሓት ዝበልዕን ብረታዊ ቃልሲ ብ1986 ዓመተ ምህረት ንመንግስቲ ደርጊ ብምስዓር ወታደራዊ ዓወትን ምስተረኸበ ድሕሪ 2 ዓመታት ኤርትራ ሃገር ኮይና ንኽትምስረት ኣባል ውድብ ሕብራት መንግስታት ንኽትኸውን ኣብ ዝተገበረ ሪፈረንደም ወይ ህዝቢ ውሳኔ 99.8% ደገፍ ከም ዝሃበ ዝገልጽ ኮይኑ በቲ እዋን ናይ ዓፋር ህዝቢ ይኹን ካልኦት ኣብ ኤርትራ ዝርከቡ ብሄረ ብሄረሰባት ምግንጻልን ኤርትራ ብዝምልከት ተቃውሞ ከም ዝነበሮም ቀሲሉ ዝወጽእ ዘሎ ሓበሬታታት የረጋግጽ ሆን ሪቪው ዝጥራይ እኹል ከም ዘይኾነ ብምልካት ናይ ኢሳያስ አፈወርቂ መንግስት ሕጂ ከም ዝደልዮ ዝገብራ ዘሎ ኤርትራ ከም ሃገር ንኽትቕጽል ናይ ኢትዮጵያ ውዕለታ ኣድላይ ምዃኑ በቲ እዋናት ናይ ሕወሓት ተግባር ሕቶ ዘለዓለ እኳ እንተነበረ ንኤርትራ ግና ናይ ሃገርነት ኣፍልጦ ክትረክብ ደው ዝበለ ከም ዘይነበረን ገለገለ እውን ኢትዮጵያ ብ1985 ዓመተ ምህረት ንኤርትራ ዝሃቦተ ናይ ሃገርነት ኣፍልጦ ናይ ብዙሕ ዓመታት ናይ ሕድሕድ ኩናት ደው ኢሉ ናይ ምትሕባር ዘመን ይጅምር ዝብል ተስፋ ዝፈጠሮ ናይ ዕርቂ ምልክት ተገይሩ ተወሲዱ ከም ዝነበረ ይዘኻኽር በቲ እዋን ብሕወሓት ይምራሕ ዝነበረ ናይ መሰጋገር መንግስቲ ንናይ ኩናት ኤርትራ ወይ ድማ ህዝባዊ ሓርነት ኤርትራ ሻዕብያ ዝሃዋ ኣፍልጦ ንኽልቲኦም ኣመራርሓታት ፖለቲካዊ ረብሓ ዝነበረ እኳ እንተኾነ ኣብ ውሽጥን ወፃእን ብዘለው ኢትዮጵያውያን ግና ሕጋዊ ኣገባብ ዘይተኸተለ ከም ዝኾነ ሕቶ ክለዓሉ ጸኒሑ እዩ ይኹን እምበር እዚ ናይ ሃገርነት ኣፍልጦ ናይ ኣዴና ሃገር ፍቓድና ተዋሂቡ ዝተባሃለ ሕጋዊ ስልጣን ዘይብሉ ናይ መሰጋገር መንግስቲ ብዘይ ኣገባብ ናይ ኢትዮጵያ መንግስቲ ኣመራርሓ ዘይምኽታሉ ዝተገለጸ ኮይኑ ናይ ትዋን መራሕቲ እውን ጉዳይ ንባይቶ ኣቕሪቦም ከም ዘይጽደቕዎ ብሕጋዊ መስርሕ ናይ ኢትዮጵያ ህዝባዊ ፖለቲካዊ ድሌት ንምርጋጽ ከልዩ ብዘይ ናይ ዶብ ምክልኻል ስራሕ ዝተዋሃበ ታዋክ አፍልጦ ካብ 1990 ክሳብ 1992 ዓመተ ምህረት ንጸንሕ ናይ ኢትዮ ኤርትራ ኩናት መበገስ ምዃኑ ዝጥቆም ሆር ሪቪው ናይ ኤርትራ ሃገርነት ሕጋዊ ብዝሕ ዝተመስረተ ኣብ ናይ ኢትዮጵያ ሰናይ ፍቓድ ጥራይ ከም ዝነበረ እዚ ፍቓድ እንተዘይነበር ኤርትራ ከም ሶማሊላንድ ወይ ካቶልያ ዝኣመሰላ ናይ ሃገርነት ዕድል ብሓፂር ግዜ ዝተመንመነን ምዃኑ ብምጥቃስ ናይ ኣዴና ሃገር ፍቓድ እንተዘይሃሉ ናይ ተኣፍልጦ ዘላቕነት እምብዛ ከም ዘይሰምር ይግለጽ እቲ ቀዳማይ ኣፍልጦ መሰረት ገይሩ ዝነበረ ተስፋ ድሕሪ 13 ዓመታት
ግና ኮንቱ ኮይኑ ምትራፍ እቶም ዝሓለፉና ኢሳያስ አፈወርቂ ናይ ስልጣን ዘመናት መርአያ ምዃኖም ብምልዓል ኤርትራ ሓላፍነት ዝስማዕ ጎረቤት ወይ በአጋው እትሰርሕ ሃገር ክትኸውን ኣይኻለትን ኢሉ ብዝበለጸ ድማ ናይ ኢትዮጵያ ድሕነት እተበላሽን ልምዓት እተተዓናቀፍ ከም ግብጽ ምስ ዝበሉ ተቃረንቲ ሓይልታት ምትሕባርና ኢትዮጵያ ጽልዋን ምሕዳርን እትፍትን ንዘይ ምርጋእ ዝፍጠር ናይ ፖለቲካዊ ወይ ፔንሱላ መንሽሮ ኮይና ቀፂላ ኣላ ይብል ሆር ሪቪው ኣብትንተኑ ሃገሩ ከም ዓለም ለኻዊ ናይ ላዕላውነት ምዕቀን ወይ ከም ሞቲቬትድ ኮንቬንሽን መስራቲ ዶየል ብፍላይ ድማ ወሰን ብዘይብሉ ብሄራዊ አገልግሎት ብግዳጅን ምልመላን ብጅምላን ስደትን ምኽንያት ህዝባ እትጭቆን ብሚሊዮናት ዝቁጠሩ መንእሰያትና ወፃእ ብምስዳድ ህዝባ እናተመንመነ ዘሎ ሕገ መንግስቲ ይኹን ተሓታቲ ሚኒስተር ዘይብላ መንግስቲ ዝመርሓ ብግዳጅ እምበር ብፍቃድ ህዝቢ ዘይምዃንና ኢኮኖሚ ምንቅስቃስ ዝወድቀሉ ደረጃ ኣብ ዝበፅሐ ብዙሕ ዓመታት ዝተቆጠሩ ብግዳጅ ዝተሰደዱ ዜጋታት ብዝለኣኽዎ ገንዘብ ከምኡውን ብግዳጅ ናይ ጉልበት ስራሕ ዝተመስረተ ኮይኑ ወይ ፍራግሊ ስቴትስ ኢንዴክስ መዐቀኒ ተሰበርቲ ሃገራት ንኤርትራ ካብ ዓለምና ኣዝየን ተሰበርቲ ካብ ዝተባሃላ መንግስታት ሓንቲ ገይሩ ከም ዝቐመጣ ሆር ሪቪው ኣብትንተኑ ስፊሮ ካብ ዓመታት ቅድሚ ሕጂ ከም ሃገር ኮይና እትምስረት ሃገር ሕገ መንግስቲ ብይፋ እኳ እንተ ዝጸደቀ ሕገ መንግስቲ ድሕሪ 25 ዓመታት ብፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ተቆሊፉ ከም ዝርከብ ዝተገለጸ ኮይኑ ብሄራዊ ምርጫታት እውን ዘይተወሰነ ግዜ ከም ሰናውሕ ተገሊጹ ኤርትራ ኣብ ውድብ ሕብራት መንግስታት ኣብ ዝተፈላለዩ ተሟጎት ሰብኣዊ መሰላትን ልዑል ናይ ሰብኣዊ መሰል መግሃስን ምብጻሕ እትፍለጥ ሃገር ካብ ምዃኑ ሓሊፉ በብዓመቱ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁጠሩ ዜጋታት ዓዶም ጠንጢኖም ከም ስደዱ እትጸብጻብ በልዕሉ ብሓደ እዋን ካብ ሓድሽ ናይ ለውጢ ኣራሚዳ ኣፍሪካ መራሕቲ ተቆጣጢሮም ተወሲድዎ ዝነበረ ናይ ኢሳያስ አፈወርቂ ስልጣን ካብ ዝሕዙ 32 ዓመት ዝቁጠሩ ናይ ኤርትራ ተስፋ ህልውና ዝበልዑ ናይ ምድርን ሓደገኛ መራሒ ሓደ ኮይኖም ከም ዝቁጠሩ ተጠቂሱ ናይ ኢትዮጵያ ጸላይትን በዳሊትን ከምኡ ናይ ኤርትራ ተበዳሊትን ጽንዓትን ህዝቢ ከም ዘየቋርጡ ተጠቂሱ ኢሳያስ አፈወርቂ ካብ ስልጣን ጸንሑ 13 ዓመታት መረጻ አካይዶም ከም ዘይፈልጡ ኣብ ቀረባ ግዜ እውን ለውጢ ከም ዝመጽእ ዘርኢ ምልክት ከም ዘይብሎምን ብምልዓል ካብ 4 ዓመታት ቅድሚ ሕጂ ፕሬዝዳንትነት ኣብ ፖለቲካዊ ፓርቲታት ክሳተፉ ድሌት ነይርዎ ኣይፈልጥን ብምባል ሕጂ ይኹን ናብ ቅድሚት ኣብ ፖለቲካ ፓርቲ ናይ ምስታፍ ድሌት የብለይን ኢሎም ዲሞክራሲያዊ መስራሕ ወይ ምውሽንበር ኢሎም ብምጽዋዕ ህዝባዊ ግንባር ዲሞክራሲ መፍትሒ ወይ ህግደፍ ፓርቲ ኣይኮነን ኢሎም ይትረፍ ሃገር እዩ ህግደፍ ብምባል ናይ ፓርቲዮም ድርጅቶም ዘይነኻኽኦም ብይፋዊ ኤርትራ ምእዋጀም ተዘኻኺሩ ፕሬዝዳንት ኤርትራ ኢሳያስ አፈወርቂ ድሕሪ ናይ ካይሮ ምክክር ቀይሕ ባሕር ብዝምልከት ይስማዕ ዘሎ ናይ ግብጽ መጠንቀቕ ተቐፂሉ ኣሎ ግብጽ ካብ ኤርትራ ጎኒ ምዃን ዘመልክተሉ ሓድሽ መግለፂ ጉዳይ ቀይሕ ባሕሪ ከም ዘይሕሰብ ብምግላጽ በትረ ጠንቂቓላ ግብጽ ካብ ዝቅድሚ ሕጂ ክትወፅኦ ዝጸንሐት ኣውሮ ኣባይ ወይ ናይል ሓደ ወገን ውሳነ ኣይቕበልን ዝብል መፈራርሒ ዘለዎ መግለጽታት ናብ ቀይሕ ባሕር ዜራቶም ኣላ ግብጽ ብቀዳማይ ሚኒስተር ኣቢላ ግልጺ ኣብ ዝገበረቶ ሓድሽ መግለፂ ብጉዳይ ቀይሕ ባሕሪ ናይ ሓድሽ ወገን ውሳነ ኣይንቕበልን ብጉዳይ ቀርኒ ኣፍሪካ ዝምልከተነሎ ዝብል متحسب هبالا ناي كويت زينا ايجنسي ويكونا كمون ناي قبطي وشتا هاجر مرخو بزهانن كمز قلت او ناي قبطي قدامي منستر مصطفى مادويلي عبقرنا افريكا يخون عبقيح بحري كواوي زخون يخون هاجر لألاونة حدقا زيتحس ابتزوبا زلو وطراتن زوسخن زخون يخون ناي حد وغن سقومتي قبطي اي تقبلن كبلو متحسب هبا ملو ناي قبطي قدامي منستر مصطفى مادويلي نزي متحسب زهاو مراحة افريكان اوروبان كومون استفالا ليسب سلطانات ابستر خبلو او انغولا لواندان ابستخايد مبل شوعي وعلى حبرة افريكان حبرة اوروبان اتو على سلام دحنة محدار بزهنة تخرت زقبره خمزنارت ابصابات تقيمهم مادويلي وسيخم قبطي ناي افريكا اهقراو دحنة مرقا ان محلاون كومون ميزانا وفتحا وزخون عالم لخاو سرعة مهنات كل تعارتات تقتليا ناي افريكا دحنة ناي قبطي ناي عالم لخاو دحنة كاندي اكاليو كبلو اتويعم تزاريهم ناي قبطي قدام منستر هاقروم ناي افريكا حبرة جارنت كم تخبر بملعل ناي نفس وكف ابالات هاقر لا لا حدنة قزاتات حدنة محلاو ملو قرطانينت كم اتقبر ملكتهم قبطي قيح بحر خامون قرن افريكا بزملكت حد ورحي وشتي نسالساي غزي قلت ازغبرته مغلص مسنا ايثيوبيان قيح بحرن اجندا تتحيز مخاني امن بزناي فرنج ورحي نوفمبر مجمري اب قبطي كايرو صانحت تغور بريزيدنت ايرترا اسياس افورقي كاب قبطي مزنهم لعل دغاف مركاوم يفلط اب كايرو سيعبو اب استغبر زتناي قبطي بريزيدنت عبد الفتاح السيسي بريزيدنت ايرترا اسياس افورقي نيرترا لالاو غزاتات حدنت ملكت دلدل دغاف مهاوم تغليطو از دغاف زمص ايثيوبيان قيح بحر متون مركاب تتصعرلو وطرتن او زوسخلن اواني بتمثال قدم سومنات ناي غبص غدايات وصاي بادر عبد الله ايثيوبيا بقيح بحر محدارن وشت زخونه عينت غدي بلان كبل متحسب هاو ميزنقعن مس ايثيوبيا بناي هداسي قدم مخنيات عامتات ززلقو وطرتن وشتن تركب غبصي سوماليا وسيخا زحالف عامت مس ايرترا حبراو غنبار مفتار يذكر
زحلف سنبت 14 حدار كلتشحن 18 عامة مرت أبكا وعفر إرتعل استفنجر ساتو قمرات كحامخشتي نعالم يجنغلو أما جمريات منتاج جبوتن يمنن بتتكي تشفينا نيرة دحريوتني حامخشت تكي أومن أتو قتلون قعزونا بهند جبر أبهندون مزيناي تكي دبنا تتحيزو برراتات تعزيم بزلوم معلت بي بي سي انتي أرتي أفريكان أبزقلت وزملختو إنه نايتي أب عفر زفنجر ساتو قمرات تكين هندي سجيرونا بچاينا مرحلم نهند بيت صحفت مترولوجي اب تهاجر مس زلو منقساسات اير براتاتن بستتحازه مس هندي افيشن حبريتاتات ملوات يسرح له بي بي سي لومي ابز محلالفو طبطاب كم زملكتو ناي هندي سبسلطانات افيشن نايزي ناي اثيوبيا اساتو غمرو وطيت زخونه ناي حمخشت دبنا ابزر ايلم كابتات نفرتي كيبرا خمزه اززو ترايلو بزون بزحت براتات تسريزون وي دونغيوم كبل بي بي سي ابزينو ملكيتو مستي اساتو غمرات كي تتحيزو اير هندي 11 براتات كسرزن كلو انديا غون اكاسان كيليمن نصعنت كم زعرفن زغلص مخان صبصات بي بي سي ملكيتو ناي مومبايا ايربورتن تسافرت ناي بررا قدمي مبغاسم مسزل اوانا وخنتات تتحيزم ناي بررا حبريتاتات قدميلوم كريو طبق زبله متحسبيت واهيو ملو ناي تساتو غمر حمخشتي زنصبارق دمناو زخونه دققتن حمخشت زلو خوينو از دما ناي نفاريت موترن كبالاش معرفو نفرت اير كبكلن كم اون مرأي بمقادن برراتات حدغኛ خنتات كفطر يخيل يزبلو موياو ريتوتات يوهابلو بتتكي استبكل ناي خفل اير كاب صفح بحر لعلي 8.5 كيلومتر 15 كيلومتر قمت وي هاي التيتود زركبو ايو خبلنا هندي بيت صحفت مترولوجي كوانا دايركتور ميرتوينجان مهاباتارا نبي بي ستزاريو اتتكي نغزيو براتات ساتلايتن سراحتي كدناغو يخيليو ነገር ግን ኣብ ኩነታት ኣየር ጥሬትን ኣየርን ጸገም ኣይህልዎን ሶኒ ምሸት ናብ ሰሜናዊ ህንዲ ዝበጽሕ ክኸውን ከሎ ናብ ቻይና ይመርሕ ኣሎ ክብሉ እውን እቶም ዳይሬክተር ኣብርዮም ብስካይሜት ዌዘር ሓበሬታ መሰረት ተሓሙኽሽቲ ተበቲኑ ንምጥፋእ ክንደይ ዝኣክል ግዜ ከም ዝወስድ ንምፍላጥ ኣሸጋሪ እዩ ነገር ግን ሰበስልጣናት ህንዲ ከም ዝበልዎ ተሓሙኽሽቲ ካብ ሰማይ ዴልሃሎ ምሸት ይብተን ይጠፍእ ናይ ህንዲ ሲቪል አቪዬሽን ዳይሬክተሬት ጀነራል بايلتن اموتر زي تلمود نغرات كي ويني حامخشتي چنا حويسو زخونه زطراطر نغر انت غاطيم بفطنت ريبورت ختغورو متحاسب هيبلا اير منجد تصقم استرائيل مكابتات زبررا نفرتي نخمرمرون تصقم استغادد مكابتات دما معرف نفرتي سراح ندو كبلا وي كدانغو عزيزو زخبركم بيتسمنا لهم زحزنا مرستو غديات ابزازيمنا لنا لايك شير كومنت مغار چانلنا زلكم دغف بمغلاط كيترسعنا بلنا مسكالوت حبريتاتات دغيمنا خصم نرخب سلام